السلام علیکم منی عزیز و دوست و براتاں، مرچی ما آرتا شمی واسطہ دو برنامج، دو باز کمال برنامج، دو باز وشیں برنامج۔ اے برنامج شما یوز بکنت، شما را باز فائدہ بیت اے برنامج چے۔ گڑا من شما را اے گوشگ لوٹوں، ہر شمی نوکی براتی جو منی ویڈیو چارگیں، سبسکرائب بٹن سرا کلک کنے و آئی کرا یک گھنٹی علامہ آئی درستاں چے برز، آئی درستاں چے برز والے سرا کلک کنے۔ وقتی شما آئی سرا کلک کنے گڑا چی بیت، ہر ٹیم ویڈیو ما کنوں، اٹو شمی کرا نوٹیفیکیشن ایت، یک میسج ایت کہ فلان مردم یوٹیوب ویڈیو ما کتا۔ گڑا شما تونے درستاں چے پیسر جلد سے جلد منی ویڈیو بچارے۔ باز وش منی دوست و عزیز و براتاں، ما ویڈیو توکا دگہ شما را پیش داروں، ما وقتی کہ شما را شو ڈسکرپشن توکا لنک ہے، آئی ڈاؤنلوڈ کا، آئی چو ڈاؤنلوڈ کرے، ما شما را ویڈیو توکا پیش داروں، شما سوج دوں کہ شما چطور آئی ڈاؤنلوڈ کنگ تونتا، اور ما شما را سوج دوں کہ شما چو سبسکرائب بٹن سرا جنتا، اور برے ویڈیو آ شروع کریں۔ ما شما چوریں، ما شما کلک کنیں گو نام سرا، گڑا چو جالا ہیں، یہ ڈسکرپشن لنک ہے، اشی سینپور تک، اشی یک یوٹیوب چینل ہے، اشی انگو جالا یوٹیوب لکھتا۔ گڑا ما جالا رہے، انچا انگو لکھتا، واوی لائف والپیپر ایپ۔ دست جالا علامہ دئیگیں کہ بھئی اے برنامج ہے۔ وقتی کہ ما شما اشی سرا کلک کنیں، ما شما بس کلک کنیں اے برنامج سرا، چیرا تور ما شما را با پلے اسٹور توکا۔ وقتی کہ ما شما داخل بیں پلے اسٹور توکا، ما شما تونیں گوچے آرام سرا ڈاؤنلوڈ کنیں۔ گڑا ایشی لنک ہے، اے لنک باریگا کہ ما شما چو لنک ڈاؤنلوڈ کنیں۔ گڑا نورے ما شما پیش داروں سبسکرائب بٹن باریگا۔ گڑا میں برات دوست و عزیزاں، ہنچو شما گندگیں انگو سبسکرائب لکھتا۔ من سبسکرائب بٹن سرا کلک کناں، وقتی کہ من کلک کو، گڑا منی کرا طور گھنٹی علامہ ہے، گڑا من گھنٹی سرا کلک کناں۔ وقتی کہ من گھنٹی سرا کلک کناں، گڑا من انگو اول لکھتا برز برز۔ من شی سری کناں، گڑا من وقتی کہ ہرچ ویڈیو ما کناں، گڑا فوراً منی سرا، انو ای مردک، ای شخص ہرچ ویڈیو ما کن، گڑا اشی ویڈیو فوراً منی سرا کائیں، پرچہ کہ من اشی سبسکرائب کتا اور من اشی نوٹیفیکیشن بیل آن کتا، یعنی گھنٹی وقتی کہ اشی ہرچی ما کن، گڑا ہرتور من فون گھنٹی جنتے، گڑا من تونوں اشی ویڈیو آرام سرا بچاروں۔ گڑا اشیں ای سبسکرائب بٹن، سبسکرائب بٹن سرا جنتا، کلک کنتا اور رندا شما منی گھنٹی سرا جنتا، گھنٹی اولے سرا کنتا۔ گڑا ما ہرچ ویڈیو ما کناں شما کرا فوراً نوٹیفیکیشن ہے اور شما تونے منی ویڈیو آرام سرا بچارتا۔ گڑا ایش سبسکرائب کنگ طریقہ ترتیب۔ گڑا چو شمی سپورٹ منا ملی، شمی سپورٹ شما دیما رہوں، گڑا چو شما وتی سپورٹ منا پیش دارتا۔ گڑا برے انو ویڈیو آ۔ دوست و برات و عزیزاں، اے دو ایپ اشاں ما شمی دیما، اے دوی برنامجان بارے کہ جو ما شمی گنا برکو، اے دو ایشاں ما شما اولی اشی توکا ریکارڈنگ توکا کلک کنے۔ مثلاً ما انگو یک آواز ریکارڈ کتا بوتا، ما در کپوں، ما اولا چی یک ریکارڈنگ کنوں، ما شما را پیش داروں۔ انو انگو ریکارڈنگ چالو ہیں، آواز ریکارڈ بیگے، شما اے موجا نہ گندگے، موجا چیچو جال برز بیگا۔ اشاں چی شما را معلوم بی کہ شمی آواز کوالٹی چیچو تک ہے۔ مثلاً انگو یک لیول دا ما شما را جو پشت آوازیں، جو جاگہ آوازیں یا پشت مردمان آوازیں یا ہوا باز یایتیں آواز توکا، گڑا اے درستان اشی کشی ڈن گار کنتے۔ اگر ما شما اشی کم کنیں، ہمچو کمی کنیں، اشی ہمچو شرتر کار کنتے۔ اشی یک لیول ہستیں، ما شما اے لیول ہمچو کم کنیں، اشی ہمچو شرتر کار ہستے۔ شما گندگ تا منی برات و دوست و عزیزاں، شمی دیما ریکارڈنگ بیگے، اے موجانا، اے موجا چو روگا۔ گڑا اے موجا ہمچو کم بینتے، ما شمی ہمچو فائدہ بی ریکارڈنگ توکا۔ انو مثال کے طور پر ما اشی باز کنوں، گڑا شما گندگے موجا چیچو مزن بیاں اور آواز چیچو خراب بیت اشی توکا۔ گڑا وقت کہ آواز خراب بی، گڑا فائدہ نہ بیت ما شمارا اور ما شمی ریکارڈنگ بیکار بیت۔ گڑا ما شما اشی اشکنیں، انو شما اشی اشکنتے، شما بچارے شمارا چو لگی۔ انو انگو ریکارڈنگ چالو ہیں، آواز ریکارڈ بیگے، شما اے موجانا گندگے، موجا چیچو جال برز بیگا۔ اشاں چی شمارا معلوم بی کہ شمی آواز کوالٹی چیچو تک۔ مثلاً انگو یک لیول دا ما شمارا جو پشت آوازیں، جو جاگہ آوازیں یا پشت مردمان آوازیں یا ہوا باز یایتیں آواز توکا، گڑا اے درستان اشی کشی ڈن گار کنتے۔ اگر ما شما اشی کم کنیں، ہمچو کمی کنیں، اشی ہمچو شرتر کار کنتے۔ اشی یک لیول ہستیں، ما شما اے لیول ہمچو کم کنیں، اشی ہمچو شرتر کار ہستیں۔ شما گندگ تا منی برات و دوست و عزیزاں، شمی دیما ریکارڈنگ بیگے، اے موجانا، موجا۔ گڑا انچو منی برات و دوست و عزیزاں، شما دی کہ ایشا چیچو فائدہ بی ما شمارا وقت کہ ما شما وتی ریکارڈنگ واسطہ یا وتی آواز صاف کنگ واسطہ ایشا یوز کنیں، گڑا ما شمارا چیچو فائدہ بیتے۔ گڑا ما شمارا اے دومی ایپ نیمگا، انچو شما گندگے دومی ایپ ما شمی دیمے، دومی ایپ کار چی ہیں، ما شما کلک کنیں توکی ما شمارا سوج دوں۔ انو من انگو ریڈی یکے بیک اپ جتا بوتا، گڑا مثلاً اے ایپ من اے ایپ زورگی۔ درستاں چہ پیسر من انگو کلک کنوں، انگو بچا لکھتا یوزر، شما گندگے تا اے یوزر ایپ توکا کلک کا۔ گڑا منا اے ایپ لوٹی، مثلاً من اشی سرا کلک کو اور من انگو بیک اپی جنوں۔ گڑا وقتی کہ من اشی بیک اپ جا، گڑا اشی آلریڈی بیک اپ بیتیں، اشی یک فائلے بنی خاصیں، انگو فائلان توکا بیتیں، ما شمارا فائلان توکا ہمشی کہ من بیک اپ جتگا، شما گندگے شمی دیمے۔ شمے دیما ظاہر ہے۔ اشی کہ ما بیک اپ جتگا، اشی شمے دیما، ما اشی بیک اپ جتگا، اشی آتیں گو۔ اشی کجا ایتیں، اشی فائلاں تو کجا جاگہ ایتیں، ان ما شمارا یک یک چیزے سوچ داں، شما آرام چی زانگ تونتا۔ گڑا ما شما درست پیسر رہیں اسٹوریج توکا۔ گڑا اے اولی شما فائل ءَ گندگ ءَ تا، اولی برز برز ءَ اولی فائل ءِ توکا کلک کنے۔ گڑا اے توکا بیک اپ ءِ توکا ما شما کلک کنے، شما بیک اپ ءَ گندگ ءَ تا۔ بیک اپ ءِ توکا ما شما کلک کو اور رندا ما شما اے ایپ ءَ ما شما تونش شیئر کنے واٹس ایپ ءِ ذریعہ ہر کسی سرا، سنگتی سرا۔ ایپ اشیں۔ ما شما تونشان شیئر کنے وتی سنگتان گون واٹس ایپ ءِ سرا، ما تون ہر کس سر راش بدے۔ گڑا اے دوئی ایپ کمال ما شمارا پیش داشتا، شمارا چو لگتا اے دوئی ایپاں، شما کمنٹ باکس ءَ منا گوشگ تونتا۔ باز وش منی برات دوست و عزیزاں، ما شمارا سوج دا ویڈیو توکا کہ ما شمارا چو کنگی ہیں و ما شمارا شان چو یوز کنگی ہیں۔ گڑا شمارا ویڈیو چو لگے، اگر شمارا ویڈیو وش بوت، ویڈیو لائک کنے اور سبسکرائب بکنے۔ اور ہر کہ نوکینے من چینل ءَ کمنٹ باکس ءَ بگوشی کہ متی ویڈیو باز وش بوتا، ولا وش نہ بوتا، ولا چیزے کمی ہے، گڑا اے منا کمنٹ باکس ءِ توکا تو بگوشی۔ گڑا باز وش، بکنے وتی خیالا، بکنے وتی صحت خیالا، اور ملیں نیکسٹ ویڈیو ءَ۔